بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله وسلم وبارك على سيدنا ومولانا وحبيبنا وعظيمنا المبعوث رحمة للعالمين سيدنا مولانا محمد وعلى آله الطيبين الطاهرين وأصحابه الغر الميامين وتابعيهم وتابع تابعيهم بإحسان إلى يوم الدين. وبعد، أيها الأبناء الأعزاء، أيها الطلاب الأوفياء، أنا اليوم في زيارة لكم، وأشكر مشايخنا وساداتنا من أتحفونا بلقاء لم يكن في المتوقع من الكرم وكرم الضيافة كان من أشياخكم ومن أساتذتكم، واليوم ونحن بينكم أيها طلاب العلم نتكلم عن العلم عند أهل الله الصالحين نوعان: علم يقال له علم الرواية، وعلم يقال له علم الدراية. فعلم الرواية هو علم العلماء الدارسين من الكتب ومن الأساتذة بالتلقين والتحقيق والتدقيق. أما علم الرواية كذلك يروى من عالم عن أحد السلف الصالح، عن تابع التابعين، عن التابعين، عن الصحابة الأكرمين، عن المصطفى صلى الله عليه وسلم. هذا يقال له علم الرواية. ولكن هناك علم آخر يقال له علم الدراية. علم الرواية للعلماء أيها العلماء، علم الرواية للعلماء يروون عن نعم فعلم الرواية هو علم طلاب العلم وعلم السادة العلماء الذين تعلموا على أساتذتهم وأشياخهم، علم التلقين، ولذلك يقال له علم الرواية. يروى من عالم عن عالم عن عالم عن سالف عن تابع تابعي عن تابعي عن صحابي عن الرسول صلى الله عليه وسلم. أما علم الدراية فيقول الله سبحانه وتعالى: اتقوا الله ويعلمكم الله. اتقوا الله ويعلمكم الله. كيف يعلم الله شخص؟ وهل السؤال هل يعلم الله الناس أو بعض الأشخاص اليوم هذه الساعة يعلم الله بعض الناس أم انقطع هذا العلم؟ لا والله، لم ينقطع هذا العلم، وإلا قد محونا الآية من كتاب الله: اتقوا الله ويعلمكم الله. إن الله سبحانه وتعالى يعلم الأشخاص الذين لهم الأهلية والصلاحية، فهم أهل الله الصالحين.
أهل الله الصالحين الأولياء المقربين الذين عندهم الأهلية وعندهم الصلاحية. والله سبحانه وتعالى يذكر الناس الذين يعملون الصالحات فيقول: من آمن وعمل صالحا، الذين آمنوا وعملوا الصالحات. أما عندما يذكر الأولياء يقول: نبيا من الصالحين، ومن يطع الله ورسوله فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. هؤلاء الصالحون الذين يعلمهم الله حتى الآن علم الدراية، علم الدراية، يدري معنى الآية ظاهرها وباطنها ومطلعها وحدها وزجوراتها وتوابعها ودوافعها وأسباب نزولها ومحتدها حتى يصل إلى علم الله فيها. ويقول المصطفى صلى الله عليه وسلم: إن للقرآن ظاهرا وباطنا ومطلعا وحدا يبعثه الله يوم القيامة كأن لم تمسسه يد بشر. إذن علم القرآن لا ينتهي، وهناك العلم علمان: علم الرواية وعلم الدراية. أنتم أيها الطلاب تتعلمون علم الرواية، أرجو الله سبحانه وتعالى أن يعلمكم علم الدراية. الدراية هي علوم العارف بالله. الرسول المصطفى صلى الله عليه وسلم يقول: أنا أعرفكم بالله وأنا أخوفكم منه، ولم يقل أنا أعلمكم، قال أنا أعرفكم. العارف غير العالم يلتقون في العلوم، ولكن العارف مضى بهذه العلوم إلى مآلات عديدة، فغاص في بطن هذه العلوم حتى تفجرت له كل المعاني. فعلى سبيل المثال، أنتم تعلمون الآيات. الله سبحانه وتعالى يقول: بسم الله الرحمن الرحيم: يا أيها الناس، في سورة الأحزاب: يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا إن أكرمكم عند الله أتقاكم. فهمنا من هذه الآية أن بالتقوى تكون أنت أكرم عند الله. وفي الآية الله سبحانه وتعالى يقول: إن أكرمكم عند الله أتقاكم. من أتقانا؟ من هو أتقى الأمة؟ إنه الواحد صلى الله عليه وسلم. ولذلك قال الله سبحانه وتعالى: يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا بعضكم لبعض، ولتوضحوا بعضكم لبعض، ولتقولوا بعضكم لبعض، ولتخبروا بعضكم لبعض أن أتقاكم رسول الله صلى الله عليه وسلم، وهو أكرمكم عند الله، وهو أكرمكم عند الله. فإذا تبعت رسول الله صلى الله عليه وسلم أكرمك. فرسول
يعجبني بيتا من أبيات البردة يقول فيه الإمام البصيري رضي الله عنه عن الحبيب المصطفى صلى الله عليه وسلم: منزه عن الشريك في محاسنه لأن جوهر الحسن فيه غير منقسم. منزه عن الشريك في محاسنه فجوهر الحسن فيه غير منقسم، هو جوهر واحد. مصيبتنا أيها الإخوان الصالحون الطلاب المحترمون، مصيبتنا اليوم ليست في لا إله إلا الله، مصيبتنا اليوم في محمد رسول الله. لا نعرف قدر نبينا، والعلم علمان: علم الرواية وعلم الدراية. وعلم الدراية هذا بالذوق، هذا يذاق. علم الدراية علم الشوق، علم الذوق. ويقول بعضهم: من ذاق طعم شراب القوم يدريه، ومن دراه غدا بالروح يشريه. ويقول الإمام فخر الدين الشيخ محمد عثمان عبد البرهاني رضي الله عنه وأرضاه مادحا لرسول الله صلى الله عليه وسلم كما قال البصيري في البردة: ولكن الإمام فخر الدين قد يكون الإمام البصيري رضي الله عنه هذه البردة، وتعرفون قصة البردة، لماذا البردة ولماذا سميت البردة وأين أتت البردة للإمام البصيري. حينما كان الإمام البصيري عنده شلل، عنده فالج، وجاءه رسول الله صلى الله عليه وسلم وخلع له البردة وألبسها له، فقام صحيحا ومشى، وبهذا كتب البردة. وعندما أراد أن يختم هذه البردة، دأب إخوانه من الأولياء والصالحين والعلماء أن دائما يختموا كلامهم بالصلاة على النبي، يختموا كلامهم بالصلاة على النبي صلى الله عليه وسلم. فقال وتحير، فقال: الجزء الأول: مولاي صلي وسلم دائما أبدا. هذا الجزء الذي قاله الإمام البصيري. ثم تحير في الجزء الأخير، ماذا يقول؟ مولاي صلي وسلم دائما أبدا على المصطفى، على محمد، على الحبيب، ماذا أقول؟ فجاءه صلى الله عليه وسلم وأكمل له البيت وقال: قل مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. هذه كلمات رسول الله صلى الله عليه وسلم. هذا ما يقال له بعد علم الدراية، علم العارفين. ولنستمع لبعض الأبيات التي قالها سيدي فخر الدين الشيخ محمد عثمان رضي الله عنه، معجزة زمانه في علومه، الذي لم تنجب الأرض مثله أبدا. وأنا أقول هذا وأعنيه، يحاسبنا الله على هذا. هذه الأرض اليوم لم ولن تجنب مثل الشيخ محمد عثمان الإمام فخر الدين. يقول في الرسول صلى الله عليه وسلم أبيات كثيرة، أبيات وكثيرة. يقول: يا نعم ما طلع الجمال من العمى، نعم الظهور وجل من يغشاه، سر على كل العظام وإنه بظهور غيب الذات ما أفشاه، لا يعلم الثقلان عنه قدر ما جهلوا وضلوا في جلي ضحاه، لا يبلغ الطلاب منه بداية أو تعلم الأكوان ما نجواه، هو أحمد في قاب قوسين جلى وله لواء الحمد ما أسماه،
ما من عبيد يرتجيه وآله إلا رجا يوم اللقاء يرقاه، هو قرة الأعيان وهو قرارها، قرت عيون الكون في مرآه، هو من عليه الله صلى قدر ما لا تعلم الأكوان كم أهواه. هذه نفيحات، ولست بمادح من أن يرام بمادح حاشاه صلى الله عليه وسلم. وقال فيه الكثير: أما علم الصالحين فهو كثير، ويقرؤون القرآن حرفا حرفا وليس كلمة كلمة. وهنا لا يتسع لنا المقام اليوم في أن نضرب كثير من الأمثلة لعلوم هؤلاء الصالحين، ولكن المعلوم أن الأنبياء هم وكلاء الله على الأرض يوصلون رسالة التوحيد، هم وكلاء الله على الأرض، كما قال الله في الحديث القدسي: الفقراء عيالي والأغنياء وكلائي، فإن بغى وكلائي على عيالي قسمتهم ولا أبالي. الأنبياء وكلاء، وكيل يوصل رسالة التوحيد. نحن عندما نظلم نقول كما قال ربنا في القرآن: حسبنا الله ونعم الوكيل. نقول ماذا؟ حسبنا الله. ولماذا لا نقول حسبنا الله هو نعم الوكيل؟ أنتم تعلمون في اللغة العربية هناك المعطوف بواو العطف. المعطوف بمعنى معطوف ومعطوف عليه، بمعنى أنهم مختلفين، قد يكون متشاكلين وغير متشاكلين، فنقول حسبنا الله، لا نقول حسبنا الله هو نعم الوكيل. حسبنا الله ونعم الوكيل صلى الله عليه وسلم. حينما نقول لا إله إلا الله محمد رسول الله نقول حسبنا الله ونعم الوكيل صلى الله عليه وسلم. والأمثلة من هذه كثيرة. ضربنا مثلين ولنعرف أن علم الصالحين هو العلم الذي يستقر في القلوب وفي الأرواح، ويعلمه الله لمن شاء من عباده، لكن يكون عنده الأهلية والصلاحية. ليست أعماله صالحة الذين آمنوا وعملوا الصالحات، هذه أعمال الصالحات، أعمال صالحات من المؤمنين معتبرة ومجبورة، والله سبحانه وتعالى يجازيهم عليها. لكن أهل الله الصالحين الذين هم عندهم الأهلية والصلاحية ليكونوا معونا للأسرار اللدنية، ليكونوا معونا للأسرار والعلوم العالية، ليكونوا معونا للأسرار والبواطن التي يعلمها الله والأنبياء والصالحين. ولذلك الله سبحانه وتعالى قد ذكر بعض الأنبياء وقال فيهم ونبيا من الصالحين، وبعض الأنبياء يقول وأدخلني برحمتك في عبادك، والأولياء والصحابة الكرام. إذن الصالحون الذين عندهم الأهلية والصلاحية لتلقي العلوم اللدنية رضي الله عنهم. أيها الطلاب تعلموها وعلموها. الصالحون رضي الله عنهم ورضوا عنه. الصالحون رضي الله عنهم. في بعض الأحوال يقولون أن رضي الله عنهم هؤلاء الصحابة أو أهل البيت الأكرمين. نعم والصالحون، نعم والصالحون.
أنت يا أخي في الله أتقول في الفاتحة اهدنا الصراط المستقيم صراط الذين، من هم الذين؟ ومن يطع الله ورسوله فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا، إذن رضي الله عنهم. هذا من علم الدراية. وأخيرا وليس آخرا، أرجو الله سبحانه وتعالى أن يعلمنا من علم الخاص. أرجو الله سبحانه وتعالى أن يكون لكم عونا في علمكم، وأن يعطيكم من القوة ومن العزيمة، وتترقون من علم الرواية إلى علم الدراية. اللهم آمين. أيها الطلاب، أنتم طلاب العلم، ويقول الرسول المصطفى صلى الله عليه وسلم: اطلبوا العلم من المهد إلى اللحد. هذا العلم الذي تتعلمونه هذا لسنين قليلة. أنا طالب علم وما زلت طالب علم في 67 من عمري، وتعلمت من مشايخي لمدة 45 عاما، وما زلت طالب علم. العلم لا ينتهي، والبحث لا ينتهي، وعلم الله يقول الله سبحانه وتعالى في الكهف: قل لو كان البحر مدادا لكلمات ربي لنفذ البحر قبل أن تنفذ كلمات ربي ولو جئنا بمثله مددا. العلم ثم العلم ثم العلم، والخلق ثم الخلق ثم الخلق. الرسول صلى الله عليه وسلم لم يقل في الحديث: أقربكم مني منزلة يوم القيامة أكثركم صلاة، أو أكثركم صيام، أو أكثركم عمرة أو حج، أو أكثركم مالا. قال: أقربكم مني منزلة يوم القيامة أحسنكم أخلاقا. أقربكم مني منزلة يوم القيامة أحسنكم أخلاقا. لم يكن بكثرة صلاة ولا صيام ولا قراءة ولا حج. كل هذا ليس له قيمة بدون الخلق الحسن. روى الحسن عن أبي الحسن عن الحسن جدا أن أحسن الحسن الخلق الحسن. تاني، روى الحسن عن أبي الحسن عن الحسن جدا أن أحسن الحسن الخلق الحسن. هنا الخلق الحسن، أوصيكم ونفسي بالخلق الحسن، وأوقيكم ونفسي من الخلق السيء. وكذا ظن السوء، ولا يحيط ظن السوء إلا بأهله. ظن السوء. ولا تعتمدوا أيها الأبناء الأعزاء الأوفياء، لا تعتمدوا على مصادر علومكم من وسائل الاتصال الاجتماعي. السوشيال ميديا لا تعتمد عليها، هناك كثير من الضلالات فيها، كثير من الضلالات. وكم أضلت السوشيال ميديا وسائل الاتصال الاجتماعي، أضلت أناس كانوا صلحاء وأصبحوا غير ذلك. لا تعتمدوا في علومكم على وسائل التواصل الاجتماعي. If I say it by English, if someone he understand English, don't rely on social media. Don't. It will misguide you. Don't rely on social media. It will misguide you. Rely only for your teacher. اعتمدوا على أساتذتكم. وفي الآخر أشكركم شكرا جزيلا، وأشكر أستاذي وشيخي. وهنا
نقول الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف المرسلين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. أشرف الخلق سيدنا محمد وصلى الله وسلم على مولانا وسيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. شكرا جزيلا. Thank you so much. الله يكرمك ويبارك فيك. الله يبارك فيك. جی آپ سب نے سمجھ لیا جو شیخ صاحب نے فرمایا، شکر ہے. تو کسی خلاصے کی ضرورت نہیں ہے، جو آپ نے سمجھ لیا. حافظہ من حفظہ و نسیہ من نسیہ. تو آپ نے علم الروایہ اور علم الدرایا کے حوالے سے گفتگو فرمائی کہ علم الروایہ وہ ہے کہ جو ان فلاں عن الصحابی عن رسول اللہ صلی اللہ علیہ وسلم روایتاً حاصل کیا جاتا ہے، اور یہی وہ سلسلہ ہے جو حضور ضیاء الامت رحمۃ اللہ تعالیٰ علیہ نے ہمیں اس کی اہمیت کا احساس بھی دلایا کہ اس کے بغیر بھی گزارا نہیں ہے، اور اس علم ظاہر اور اس علم روایت کی اپنی اہمیت ہے. اور اس کے ساتھ ساتھ علم الدرایت جس کو آپ نے فرمایا، اور وہ یہ ہے کہ جو سینہ بسینہ اولیاء کرام کے سینوں میں اللہ رب العزت کا نور عطا کیا جاتا ہے، اور وہ ایک ایسا سلسلہ ہے کہ جو چل رہا ہے. اس کے حوالے سے آپ نے زیادہ گفتگو فرمائی، اور اس میں یہ فرمایا کہ واتقوا اللہ ویعلمکم اللہ. اس میں لفظ اللہ جو ہے وہ یعلمکم کا فاعل ہے، اور یہ آیت جو ہے اس کی تاثیر آج تک اور قیامت تک باقی ہے. اور اس کا مطلب یہ ہے کہ جو بندہ تقوی اختیار کرتا ہے تو اللہ رب العزت اس کے دل کے برتن میں اپنا نور ڈائریکٹ بھی عطا فرماتا ہے. اور یہ اللہ تعالیٰ کے اولیاء جو ہیں یہ ان کا خاصہ ہے، اور یہ ان کو نصیب ہوتا ہے، اور یہ تقوی کے ذریعے نصیب ہوتا ہے. اور اس کے بعد اپنے شیخ امام فخر الدین کے کچھ نعتیہ اشعار پڑھے، اور جن کا آخری شعر جو ہے اس کا مفہوم یہی بنتا ہے کہ غالب ثنائے خواجہ با یزداں گذاشتیں کاں ذات پاک مرتبہ دانے محمد است. کہ ہم جتنی بھی سرکار کی ثنا کر لیں ہم وہ حق ادا نہیں کر سکتے، اللہ تعالیٰ اپنے حبیب کی ثنا کا حق ادا کر سکتا ہے، کیونکہ اپنے حبیب کا صحیح مرتبہ رب العالمین ہی جانتا ہے. اور مزید امام بوصیری رحمۃ اللہ تعالیٰ علیہ کے حوالے سے گفتگو فرمائی، اور طلباء کو نصیحت فرمائی کہ وہ اپنا اخلاق اچھا کریں. تو یہ مختصر آپ کی گفتگو تھی. مجھے یہاں اپنے استاد شیخ کریم ہمارے مصر میں ہمیں پڑھاتے تھے اور ابھی بھی حیات ہیں، ڈاکٹر حسن عبد اللطیف الشافعی حفظہ اللہ تعالیٰ، ان کی ایک بات یاد آ گئی، اس پہ اختتام کر دیتے ہیں. آپ ایک دفعہ وہاں میں پڑھاتے تھے، آپ 13 سال یہاں اسلامک یونیورسٹی میں رہے، اور حضور ضیاء الامت رحمۃ اللہ تعالیٰ علیہ کے ساتھ ان کی بڑی محبتوں کا سلسلہ رہا. بلکہ یہاں تک ایک دفعہ مجھے فرمایا کہ میں نے ایک دفعہ یہ دیکھا کہ ایک عالم خواب ہے، اور میں دیکھ رہا ہوں کہ حضور ضیاء الامت رحمۃ اللہ تعالیٰ علیہ تشریف فرما ہیں، اور آپ کی منہ سے یہ علم درایا ہے کہ آپ کے منہ سے سبز رنگ کی لائٹ نکل رہی ہے اور میرے سینے میں داخل ہو رہی ہے. تو عرب و عجم میں حضور ضیاء الامت کا فیضان پہنچا ہے، اور آج بھی لوگ حضور ضیاء الامت رحمۃ اللہ تعالیٰ علیہ کا تذکرہ وہاں بھی کرتے ہیں. تو فرمانے لگے کہ جب میں اسلام آباد میں اسلامک یونیورسٹی کے اندر اپنی ذمہ داریاں سر انجام دے رہا تھا، تو میں امام بری سرکار شیخ عبد اللطیف رحمۃ اللہ تعالیٰ علیہ ورضی اللہ تعالیٰ عنہ ان کی بارگاہ میں حاضر ہوا، اور وہاں میں اکثر جایا کرتا تھا. آج شیخ صاحب بھی ہمیں یہ فرما رہے تھے کہ ہمارے شیخ یہاں تشریف لائے، اور حضرت امام بری سرکار کی بارگاہ میں وہاں حاضری دی، اور واپس آ کے فرمانے لگے کہ یہ جو بابا جی لیٹے ہوئے ہیں، پاکستان میں حکومت کا جتنا نظام چل رہا ہے اس کو اللہ رب العزت نے یہ ڈیوٹی ان کو عطا فرمائی ہوئی. تو یہ تکوینی نظام ہیں جو اولیاء کرام کے سپرد بھی ہیں. بہرحال وہ فرمانے لگے شیخ حسن عبد اللطیف الشافعی کہ جب میں وہاں حاضری دینے گیا، وہاں ایک مجذوب بیٹھا کرتا تھا، تو روز میں اس سے مل کے گزر جاتا. تو ایک دن اس نے مجھے روک لیا اور مجھے کہنے لگا، یا شیخ حسن انا انصحو کا حل تقبل نصیحتی، کہ میں تجھے نصیحت کرتا ہوں، کیا میری نصیحت قبول کرو گے؟ میں ہمتاً گوش ہو گیا. میں نے عرض کیا آپ فرمائیں، میں آپ کی نصیحت قبول کروں گا. حالانکہ وہ مجذوب تھا. تو اس نے مجھے کہا انصحو کا ثلاثت نصائح، کہ میں تمہیں 3 نصیحتیں کرتا ہوں
میری پہلی نصیحت یہ ہے الزم خدمت الخلق، دوسری نصیحت خدمت الخلق، تیسری نصیحت خدمت الخلق کہ میں تمہیں 3 نصیحتیں کرتا ہوں اور وہ ایک ہی ہیں کہ خدمت خلق کو لازم کر لو، اللہ کے بھی محبوب بن جاؤ گے، اللہ کے محبوب پیارے کے بھی قریب ہو جاؤ گے۔ تو اللہ رب العزت ہمیں ان بزرگان دین کی خدمت کی توفیق عطا فرمائے، اور ہم نے ان کی زیارت کی، یہ ہمارے مہمان تھے، یہ ہمارے لیے سعادت کی بات تھی۔ آخر میں ایک اعلان ہے، اس کے بعد انشاءاللہ دعائے خیر ہو جائے گی، اور وہ اعلان جو ہے شاید سماعتیں آپ کی منتظر ہوں اس اعلان کی، اور وہ یہی ہے کہ حکومت پاکستان کی طرف سے دوبارہ سے پھر SOPs جاری کیے گئے ہیں، اور یہ کہا گیا ہے کہ ادارے جو ہیں وہ 19 تاریخ تک جو امتحانات وغیرہ لینا چاہ رہے ہیں وہ لے کے کلوز کیے جائیں 28 مارچ تک۔ تو حضرت پیر محمد امین الحسنات شاہ صاحب دامت برکاتہم القدسیہ، آپ ہمیشہ حکومت پاکستان کے ان اعلانات کا احترام کرتے ہوئے ان SOPs کو فالو کرتے چلے آ رہے ہیں، اور اب بھی آپ نے یہ حکم فرمایا ہے کہ 28 مارچ کی شام تک آپ کو کل صبح پیریڈ پڑھنے کے بعد، یہ پھر سے کہہ دیتے ہیں، کل صبح پیریڈ پڑھنے کے بعد آپ کو رخصت دی جائے گی، اور 28 مارچ شام تک انشاءاللہ آپ واپس آئیں گے۔ جن طلباء کے BS کے کل کوئی ٹیسٹ ہیں اساتذہ کے پاس، وہ دے کے جائیں گے، اپنے اساتذہ سے مل کے، اپنے اسباق لے کے، جو دہرائی وغیرہ آپ نے کرنی ہے وہ ساری انسٹرکشن اور ہدایات کل پہلے 4 پیریڈوں میں لے کر اپنے اساتذہ سے آپ روانہ ہوں گے، اور انشاءاللہ 28 مارچ کی شام تک یہ چھٹیاں ہیں، اور آپ ادارے کے ساتھ رابطے میں رہیں گے۔ ہم دعا کرتے ہیں کہ یہ حالات سنبھل جائیں۔ 3 اپریل سے انشاءاللہ BS کے امتحانات شروع ہو رہے ہیں۔ ہمارے BS کے سارے طلباء بھرپور اس کی تیاری جاری رکھیں، اور اس میں اساتذہ کی طرف سے آپ کو مزید واٹس ایپ کے ذریعے بھی بتایا جائے گا، اور 28 مارچ تک اگر مزید کوئی اعلان نہیں ہوتا تو آپ نے ہر صورت 28 مارچ کی شام تک یہاں پہنچنا ہوگا۔ تو اب میں انتہائی ادب سے حضور شیخ الحدیث حضرت قبلہ جناب عبد الرزاق صدیقی صاحب سے گزارش کروں گا کہ آپ دعائے خیر فرمائیں۔ دعائے خیر۔ آمین۔ آمین۔ آمین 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 اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ تمام طلباء انتہائی